آکھے ہیل سال دا ہجو مجو کنوں فارغ ہے۔ وے کیوں میاں؟ آکھے اللہ سئیں دی پٹ پئی اس تے تغاری ودا چے۔ ایمان نال آکھو ہاں عاشقو، اتھے ای رواج ہے، جیڑھا شودا ٻچڑ ٻال ہووے، جیندا کمینجے کمینجے برا حال ہووے، آہدن سوہݨا خدا دی پٹ اس، تے جیں کنے ڈھڳ ہووے، بھاویں رشوت دا پیسہ، بھاویں سود دی مݙی، بھاویں دھی دی وکڑی، آکھے سئیں متھے آلا جو ݙاڈھا چمکیا کھڑے ستارہ، چوریاں کرن ٻئے تے منجھی پیندا ٻیٹھے۔ ایمان نال آکھو ہاں، مسلمان کیتے چھکدی ہے جو حرام خور دی تعریف کرے؟ یارو، اللہ سئیں تہاکوں جو توفیق ݙیوے تے اݙے توں ونڄو تے 2 سیر گوشت گھن آؤ، خود وی کھاؤ، ٻچے کوں وی کھواؤ، تے ہݙیاں سٹو کتے کوں، کھمدے کہ نہیں کھمدا؟ تہاݙے پاسے میرے خیال کتے ہے نہیں کائے۔ تے بھاویں ہݙیاں کیویں سٹیندے، سٹیندے رہندو ہݙیاں۔ ہݙیاں جو سٹوں کتے کوں، کھا ویندے یا کائنا سئیں؟ بھلا الیندے کیوں نہ وے؟ تے جے اگر کوئی 2 سیر دی کہیں دی ککڑ دیسی پلی ہوئی عالیشان دی تھک پوے تے اوکوں نہ ملے تکبیر، چھیل تے کوئی آ آکھے سئیں اے تیݙی ککڑ تے کھا، کوئی کھاوسے بھلا؟ تے کتے کوں سٹوں دیر کریسے بھلا؟ ایمان نال آکھاں، اے حلال تے حرام رلا تے کھاوݨ کیندا کم ہے بھلا؟ ہلو نا سئیں، حضور سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو اللہ کرے آپاں وچوں کئی بندہ حرام خور دی تعریف نہ کرے تے جیڑھا سچا عاشق ہے اوندا گلہ ہی نہ کرے۔ اللہ سئیں دا محبوب فرمیندے، وے کہیں دی غربت ݙیکھ تے طنز نہ کریں، وے بعض ایجھے وی مسکین ہوندن جنہیں تے راضی رب العالمین ہوندن۔ مسلمانو، حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ کنے جو غربت آئی، ترے ݙیہاڑے گزر ڳئے، نہ سویرے کجھ کھادونے، نہ شام کوں کجھ کھادونے۔ تریجھے ݙیہاڑے نوکراݨی آئی ہے، آہدی ہے، سوہݨا، سارا گھر ہوندی رضا اچ راضی ہے، لیکن میݙا کریم، تہاݙی نونہہ بی بی the سینہ سک ڳئے، سینے دا کھیر مک ڳئے، ہک پا کھیر دا منگا ݙیو، اوندا ٻچہ تاں بچوا ݙیو۔ آپ رضا ملک اچ ٻیٹھے، فرمائنے جیڑھی مرضی ہے رب العالمین دی، اوہا مرضی ہے فرید الدین دی۔ ہٹ ونڄ نی نوکراݨی، ہٹ ونڄ، ول رب دی عبادت اچ۔ فرمائنے جݙاں رات ڳئی تے فجر آئی، نوکراݨی ول آئی، آہدی ہے، میݙا سوہݨا، کھیر تاں نوھے منگوا ݙتا، ادھ رات کوں سسکدیاں سسکدیاں ٻچے دی جند نکل ڳئی ہے۔ سئیں ہݨ مہربانی کرو، کفن منگوا ݙیو، ٻچہ دفن کرا ݙیو۔ آپ رضا ملک اچ ٻیٹھن، فرمائنے جیڑھی مرضی ہے رب العالمین دی، ایہا مرضی ہے فرید الدین دی۔ او ڳل وچ رسا پا چھوڑو، گھیل تے ٻاہر سما چھوڑو، جئیں منگے ہوندے لیکھے لا چھوڑو۔ دھاڑ دھاڑ مچ ڳئی ہے۔ غوثیں دا غوث ہوویں، قطبیں دا قطب ہوویں، کفن دے پیسے کائنی۔ دھاڑ نکل ڳئی ہے۔ فرمائنے میکوں غوث قطب نہ سݨواوو، او ذرا جھاتی کربل دے گھوٹ ݙے پاوو، میکوں علی اکبر دا کفن ڳول ݙکھاؤ۔ اکبر چوکھے کفن پئی ڳئے، قاسم چوکھے کفن چئی ڳئے۔ جے نبی دا ٻچہ ہوندی رضا وچ سر جھکائی ڳئے، میݙا ٻچہ محبوبیں دے قدمیں سر لکائی ڳئے۔ مسلمانو، ہݨ انہیں آکھیا، یار کوڑیجو نہ، بھاویں نواں حاجی تے بھاویں پراݨا، اساکوں ݙکھاؤ تاں سہی۔ انہیں آکھیا، سئیں عرش تے نہیں چڑھیا ودا، فلانی جاہ تے تغاری ودا چیندے، ونڄ ݙیکھو۔ فرمائنے جݙاں ڳیسے، ݙیکھوں تاں اوہو حاجی عبدالسلام اوہو موجود ہے۔ چہائی دے چہائی قدمیں ونڄ ڈھٹھن، حاجی صاحب جݙاں ݙٹھن، عربی جبے، مسلمانو، عربی رومالے، مصطفیٰ تاں دھار نکل ڳئی ہے۔ آہدے حاجیو، میں چماں تہاݙے قدم یا تہاں چمدو؟ ہتھ جوڑ تے آہدن سئیاں رنج نہ تھی، ڳالھ سݨ، جیویں اللہ تیکوں حج نصیب کیتے، جیویں ساکوں حج نصیب کیتے۔ حاجی صاحب آہدے یار، ہے تاں اللہ سئیں میکوں سݙایا کائنی، اے نوکر مٹھے محمد دا اللہ سئیں کنے آیا کائنی، محبوب دا در اللہ سئیں میکوں ݙکھایا کائنی، تے تہاں کیویں آہدے کھڑو؟ سارے لوک کٹھے تھی ڳئے۔ انہاں آکھیا یار چنڳا حج پڑھیے وے، کوڑ دیاں ڳنڈھیاں سر تے رکھیاں۔ اوئے تغاری ودا چیندا ہا یا حج تے ہا؟ فرمائے رووݨ کھڑ ڳئے۔ اللہ سئیاں، پتہ کیہاں قصور تھئے؟ اساں ݙیکھ تے پئے امدوں، اساکوں کوڑا آکھیندے کھڑے۔ علامہ شامی فرمیندن، چہائی دے چہائی ٹک پن حاجی صاحب کنے، پر ادھ رات تھی ڳئی ہے، نہ انہیں حاجی کوں نندر ہے، نہ حاجی عبدالسلام کوں نندر ہے۔ فرمائے جݙاں ادھ رات تھئی ہے، رب جو قسمت چمکائی ہے، حاجی عبدالسلام کوں مٹھے محمد زیارت کرائی ہے۔ فرمائے حاجیا، تیں میݙے پردیسیں دی دل کیوں ݙکھائی ہے؟ آہدے سوہݨا، میں دل ݙکھائی ہے یا اوہے زوراوری کیتی کھڑے؟ سئیں توں ڄاݨی ڄاݨ نبی ہیں، ہیلے نوکر تئیں کنے آیا کائنی، رب میکوں مدینہ ݙکھایا کائنی۔ حضور فرمیندن، توں بھلی وے، توں بھلی۔ جیں ویلے سرکار آکھ ݙیون جو عاشقا تیݙے ذمے ہے، ایمان نال آکھا ولا ای بندہ کوئی ڳالھ کر سڳدے؟ آہدے سوہݨا بے شک میݙے ذمے ہے، لیکن مہربانی کرو کجھ وضاحت تاں کرو۔ فرمائے حاجیا یاد کر، او جیڑھی ساری مݙی تئیں میݙی دھی تے لٹوائی ہے، ایہا ادا میݙے رب کوں جو پسند آئی ہے، اللہ تیݙی شکل فرشتے کوں عطا فرمائی ہے۔ فرمائے حاجیا، قیامت تک فرشتہ حج کریندا رہسے، اللہ ثواب تیݙے حق وچ لکھیندا رہسے۔ حاجی عبدالسلام، لکھ حج تے آوݨ ہک پاسے، میݙی ذات کوں سنڄاݨ تے گھر لٹواوݨ ہک پاسے۔ فرمائے سنڄاݨی مدنی دے خاندان۔